صل علی محمد و آل محمد وعجل فرجهم یا غیاث المستغیثین ویا ملجأ الآملین۔ نشکو إلیک فقد نبینا وغیبة ولینا وقلة عددنا وکثرة عدونا وشدة الفتن بنا وتدهور الزمان وتدهور الزمان علینا۔ صل علی محمد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجهم۔ والسلام علی آلہ الذین اذہب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ ولعنۃ اللہ علی اعدائہم وظالمیہم وقتلتہم ومخالفیہم وغاصبی حقوقہم ومنکری فضائلہم من یوم ظلمہم بے شمار الی یوم الدین وبعد یوم الدین والی ابد الآبدین ورحمۃ اللہ علی احبابہم وشیعتہم وموالیہم ومحبیہم اجمعین۔ اما بعد، فقد قال اللہ الکریم فی کتابہ المتین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا اکراہ فی الدین۔ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ کریم اللہ 14 معصومین دے پاک ویڑھے دا صدقہ، مظلوم امام دے ذکر دی وچھی صف عزا تے تمام پرساداران امام مظلوم دا آیا قبول فرما۔ جتنے قدم چل کے آئن، ہر ہک قدم کوں شرف قبولیت عطا فرما۔ جیڑھے گھراں چوں چل کے آئن، انہاں حویلیاں تے اپݨی رحمت دا نزول فرما۔ جتنیاں دعاواں لے کے آئن، صدقہ اس پاک ذکر دا انہاں کوں قبول فرما۔ میݙا اللہ، اس پاک ذکر دا واسطہ ای ساݙے وارث دا ظہور جلد فرما۔ مرجعیت دی حفاظت فرما۔ اساکوں نظام مرجعیت سمجھݨ دی توفیق عطا فرما۔ میرا پاک اللہ، اس پاک ذکر دا واسطہ ای عزاداران دے اس اجتماع دے وچ جتنے بزرگان، سادات، مومنین، سفید ریش، چٹیاں ݙاڑھیاں آلے موجود ہن، میݙا اللہ انہاں دے بابرکت سائے اپݨے ٻچیاں دے گھراں تے قائم و دائم فرما۔ میرے آقا حسین دے سوہݨے ٻچڑاں دے جتنے سینگے آئے ودن، انہاں دیاں حیاتیاں دراز فرما۔ اور اڄ دی پاک مجلس کوں سݨݨ واسطے جتنیاں بیبیاں شریک پرسہ ہن، انہاں کوں مخدومہ سئیݨ دی سیرت نصیب فرما۔ ݙیہاڑے قیامت دے انہاں کوں کنیزان زینب و کلثوم دے نال محشور فرما۔ میݙا اللہ، جنہاں دا ذکر ہو رہے، انہاں دی زواری نصیب فرما۔ جنہاں دے ذکر نال اس والہانہ محبت دا تیری مقدس ذات مشاہدہ فرما رہی ہے، میرا پاک اللہ، اس خاندان دے فکر کوں سݨݨ، سمجھݨ، عمل کرݨ اور پھیلاوݨ دی محبت عطا فرما۔ اس ذکر دے محباں کوں آباد تے شاد فرما، دشمناں کوں ذلیل و خوار فرما۔ ساݙے پڑھے ہوئے اے چند کلمات، سادات مومنین مومنات دے پاکیزہ لمحات، انہاں دے ثواب، درجات، حسنات، بانیان صف عزا وچھاوݨ والے، انہاں دے معاونین، منتظمین دے، مرحومین دے روح پرفتوح کوں نصیب فرما۔ انہاں دے نامہ اعمال اچ درج فرما۔ میݙا اللہ، تیرے خزانے اچ تاں کمی ہے کوئی نہ۔ جیڑھے آمین نہیں آکھ رہے تے ذکر حسین تے آئن، انہاں ساریاں دے مرحومین دے نامہ اعمال اچ درج فرما۔ میݙا اللہ، اس پاک ذکر دا واسطہ ای، ساکوں مرݨ توں پہلے توبہ دی توفیق نصیب فرما۔ حادثاتی موت توں محفوظ فرما، ناگہانی اموات توں محفوظ فرما۔ اور جݙاں آخری سانس نکلدا پیا ہووے، طبیعت بݨ جاوے تو آمین آکھیں۔ جݙاں آخری سانس نکلدا پیا ہووے، اوں ویلے اکبر دا بابا حسین نصیب فرما۔ اور جݙاں قیامت دا ݙیہاڑا حساب ہو رہیا ہووے، ہر بندہ پریشان ہووے، ہر اکھ گریان ہووے، نفس و نفسی دی پکار ہووے، میݙا اللہ، منگݨا ساݙا کم ہے، ݙیوݨا تیرا کم ہے۔ اس ݙیہاڑے سیداں دی ݙاݙی دی شفاعت نصیب فرما۔ آمین جئیں جئیں آکھیے، صرف اوہو قبولیت واسطے صلوات پڑھ چھوڑے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ بہت جالب اور پرمغز گفتگو سبزواری صاحب فرما ڳئے، اور تساں پوری محبت دے نال سماعت فرما کے ثبوت ݙتے جو اساں وارثان شہداء ہیں۔ جھنگ شہداء دا شہر ہے۔ ہیں جی، موت توں نہ ݙرݨ والاں دا شہر ہے۔ تے یقیناً او وی تہاݙی محبت اپݨے نال بطور تحفہ لے کے جا رہے ہیں۔ تے ہݨ فرمائش ول گھنٹے دی ہو ڳئی ہے۔ میں پڑھنا ہئی دنے 3 توں 4، تے اساݙے ٹائم کوں منتقل کر ݙتا ڳئے رات تے۔ اساں تہاݙے نال رل کے سݨائے نا جی۔ لہذا ہݨ ساݙے کول جو کجھ پڑھیا ویسی، اوہو جناب دے حوالے کریسوں۔ البتہ نمک، مرچ، مصالحہ ساݙے کول کوئی نہیں، تلی واٹویں آئیاں ساݙے کول کوئی نہیں۔ اوہو کجھ پڑھسوں جو سچ ہوسی، اس واسطے جو سچاں دے مرید ہیں۔ ساݙے کوئی اہل سنت بھرا تشریف فرما ہووے تے یقیناً ہوسن، اس واسطے جو حسین شیعہ سنیاں دا سانجھا ہے۔ صرف رتے کناں آلے حسین دے کجھ نہیں لڳدے، تے حسین ہی انہاں دا کجھ نہیں لڳدا۔ انہاں دا باپ یزید ہے، انہاں کوں نصیب ہووے، ساݙا مرشد حسین ہے، ساکوں نصیب ہووے۔ حیدری یار، بسم اللہ سئیں، وسدے رہو۔ سچ، حیدری، سچ اور جھوٹ دے درمیان جیڑھا بندہ فرق نہیں کر سڳدا، اس کو کیا خبر ہے جو شیخ کون ہے تے سید کون ہے۔ میرے دادا استاد ہن، صاحب تفسیر انوار النجف، او اساݙے اہل سنت برادران، جیڑھے مجالس حسین سݨنا عبادت سمجھدے، نواسہ رسول دے ذکر کوں سݨنا عبادت سمجھدے۔ او یقیناً آندن، محبت تے پیار دیاں ڳلاں ہوندیاں، سمجھݨ تے سمجھاوݨ دیاں۔ اسلام دا ہݨے سارا لب لباب سݨے نے، تے اس کوں مجسم ݙیکھو تاں او ہے زہرا دا پاک بابا۔ اللہ دی ذات تہانوں سلامت رکھے۔ ہیں جی، اسلام امن تے آشتی دا درس ݙیندا، محبت تے پیار دا درس ݙیندا، قتل و غارت دا درس نہیں ݙیندا۔ اگر قتل و غارت آلے نظریے کوں کوئی اسلام بݨائی ودا ہے تاں او مروان دا ہو سڳدا ہے، عمران دا نہیں ہو سڳدا۔ حیدری۔ بسم اللہ، منع ایں واسطے نہ کریندے جو اڄ علی نوبت دے وچ جیڑھی اللہ نصیب کیتی ہے، ہر کوئی اپݨا ناں لکھواوݨا چاہندا ہے۔ کوئی سݨاوݨ اچ تے، کوئی نعرے مراوݨ اچ تے، کوئی بسم اللہ آکھݨ اچ تے۔ بہرحال، ہے ایہو قیمتی لحظہ جݙاں دنیا کوں چھوڑ کے ویسوں، بیلنس اڳوں ڳیا کھڑا ہوسی۔ انہاں مجلس توں بعد آکھیا، جی مجلسیں تاں تہاݙیاں سݨنے بڑیاں پیاریاں لڳدیاں، سوہݨیاں لڳدیاں، لطف لڳدیاں تے سجدیاں تے جچدیاں ڳلاں ہوندیاں، وݙا ہاں کوں سکون ملدے، قلب کوں پیار تے سکون ملدے، ہاں ٹھردا ہے، کلیجہ ٹھردا ہے۔ تے وت سائیں اساں وت منیندے ہیں تاں آنے ہیں تے سݨنے ہیں نا۔ تے جیویں اساں سݨنے ہیں، اے تہاݙے 12 تے 14 کوں ایویں، تساں تاں اساݙاں کوں نو سݨدے، تساں اساݙاں کوں نو منیندے۔ علامہ صاحب فرمایا، تہاݙے منݨ دے ہوون تاں منوں۔ بسم اللہ۔ وسدے رہو، سلامت۔ ساݙے منݨ دے ہوون تاں انہاں جی ساݙے۔ بسم اللہ۔ وسدے رہو، سلامت رہو۔ علامہ صاحب فرمایا، بندے دی سب توں وݙی دولت ہے آبرو۔ تے جیندی آبرو ہووے، او سر اچا چا کے ٹردا ہے۔ آبرو برباد تھئی ودی ہووے، محلے چ سر سٹی ودا ہوندا ہے۔ اللہ دی اس پاک ذات نے اساکوں 14 معصوم عطا کر کے تے آکھیس، تساں سر اچا چا کے ٹرو جو تہاݙے سید ہن۔ بسم اللہ۔ ہیں؟ تہاݙے منݨ دے ہون تاں منوں۔ انہاں اچ کئی شے ہووے، انہاں آکھیا جی ہے تاں بڑی شے۔ انہاں اچ کئی شے ہووے تاں، جی بھئی ہن تاں بڑیاں شیاں، تساں بیان جو نو کریندے، اساݙو تاں بیان تھیندیاں پئین، ڄݨے وا ݙسا چا توں ہݨ محبت تے پیار دا انداز ہے۔ ݙسا چا کیڑھی ہے؟ اس آکھیا جی او اساݙے صاحب کوں پاک پیغمبر آکھا نا بھئی نبوت تے رسالت میرے اتے مکدی پئی ہے۔ جے اگر ایں اڳاں ٹرݨا ہوندا تاں میݙے بعد توں نبی ہوویں ہا۔ علامہ صاحب فرمائے، چٹا کوڑ ہے۔ انہاں آکھیا، چٹا کوڑ کیویں ہوندا ہے؟ علامہ صاحب فرمائے، ہݨ دن ہے رات ہے، ڄݨے دن ہے تے کوئی بندہ آ ونڄے تے او آکھے رات ہے، اے سچ ہے کوڑ ہے؟ ڄݨے اے تاں کوڑ ہے۔ کیڑھا کوڑ ہے؟ چٹا کوڑ ہے کوئی نہیں۔ اے توں انجے ڳل ٻیٹھا کرنا ہے۔ کوڑ دی فیکٹری چوں نکلا ہویا مٹیریل ہے۔ تے گھن آئے صرافاں دے اڳوں۔ جو واقعہ 1400 سال پہلے دا ہئی، انہاں کوں اڄ وی پتہ ہے سچا کون ہے تے جھوٹا کون ہے۔ حیدری۔ واہ بھائی واہ، چٹا کوڑ ہے۔ انہاں آکھیا، اچھا، ایویں بات، کوئی دلیل تاں ݙیو۔ علامہ صاحب فرمائے، ہک یا ہزاراں؟ ہزاراں دلیلاں ݙیواں۔ علامہ حلی اعلی اللہ مقامہ نے کتاب لکھی ہے جیندا ناں ہے الفین۔ عربی دے وچ الف آہدن 1000 کوں تے الفین تثنیہ ہے، 2000۔ 2000 دلیل انہاں اکٹھی کر کے بین الدفتین پوری کائنات کوں چیلنج کر کے آکھا ہے جو انہاں دلیلاں چوں کوئی ہک ہی رد کرے، تے جے نہیں رد کر سڳدا تاں وت منݨا پوسی علی حق ہے، جیڑھا نہ منے اوندی ماں چ شک ہے۔ بسم اللہ جی، وسدے رہو۔ ایک بات سناتا ہوں، سنو دل سے حضور۔ ایک بات سناتا ہوں، سنو دل سے حضور۔ آدم کا ہر اک بیٹا ترابی سمجھو، تو حیدر کی امامت کا جو منکر ہے نظیر، اس بندہ کے نطفہ میں خرابی ہے۔ زندہ باد۔ حیدری۔ بسم اللہ۔ ہیں؟ ہاں، پتہ لڳ ویندے بندے دا جی۔ علی اللہ دی نعمت عظمیٰ ہے جیڑھی اللہ نے اساکوں عطا کی۔ ہیں جی؟ مختلف قبیلے ہوندن، خاندان ہوندن، تے انہاں دے تعارف تھیندن، فلاݨے چور ہن، فلاݨے لٹیرے ہن، فلاݨے ڈاکو ہن، فلاݨے شرابی ہن، فلاݨے سود خور ہن، فلاݨے کرپٹ ہن، فلاݨے بے ایمان ہن۔ اے اللہ دی ذات نے اساݙے اتے خصوصی فیض کیتے، جݙاں ہی اساݙا تعارف تھیوے، یا علی نال ہوندا یا حسین نال ہوندا۔ ہاں جی، اللہ دی ذات تہاکوں سلامت رکھے۔ 14 دا صدقہ۔ انہیں فرمائے، ہاں، ہک نہیں، ہزاراں دلیلاں تیکوں ݙیواں۔ ہاں، تے پتہ لڳ ویندا ہے۔ ہاں، علی دا دشمن لک تے چھپ نہیں سڳدا۔ نام علی آوے، سگنل آوݨ لڳ ویندن۔ ہاں؟ شہید محسن نقوی، اللہ تیݙے درجے بلند کیتن، مزید بلند ہونی۔ جو اس خاندان دی محبت اچ تیݙی جان ڳئی ہے۔ میں شہداء دے شہر اچ پڑھ رہیا۔ بندے سمجھدے ہن بھئی بھا لڳدی ہے، اے ماچس دی تیلی لاؤ نا، تے جیں کوں لاؤ، وت اڳے بھا دے، اڳ دے شعلے۔ انہاں آکھیا نہیں، ضروری نہیں محسن کہ آگ سے انسان جلے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ہاں، بسم اللہ، وسدے رہو، سلامت رہو۔ شہید دا روح ہݨ موجود ہے۔ اس آکھیا ضروری نہیں محسن، ضروری نہیں محسن، جیویں لوگ سمجھی ودن نا، ضروری نہیں محسن کہ آگ سے انسان جلے، بغض حیدر بھی تو سینوں کو جلا دیتا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جس قوم دی دولت ہووے محبت حسین، او کݙاہیں تھکݨ والی قوم نہیں ہوندی۔ ہیں؟ ہزاراں دلیلاں۔ انہاں آکھیا جی ہک تاں ݙیو۔ فرمائن ٹھیک ہے جی، ݙینے ہیں۔ اے ݙسا کل نبی کتنے ہن؟ ڄاݨے جی 1.25 لکھ۔ جیندا کلمہ پڑھدے ہیں، اوں توں علاوہ آدم توں لے کے عیسیٰ تئیں، تلک الرسل فضلنا بعضهم علی بعض، کجھ وݙے ہن، کجھ چھوٹے ہن، کنہاں دا رتبہ بلند ہے، کنہاں دا تھوڑا ہے، کئی رسول ہن، کئی نبی ہن، کئی اولو العزم ہن۔ مختلف کیٹاگری ہن۔ انہاں آدم توں گھن کے تے عیسیٰ تک انہاں انبیاء دیاں صفاں دے وچ کوئی ہک نبی میکوں ایہو جیہاں ڈھونڈ ݙینا ہے جیڑھا 10 سال حالت کفر تے رہیا ہووے، ول اوں توبہ کیتی ہووے تے اللہ اوندی توبہ کوں بغیر وسیلے دے ریتی قبول ہی چا کیتا ہووے تے آکھا ہووے، جا توں نبی ہیں۔ سر انج مارے ڄاݨے نہیں۔ تساں اگر ٻول نہ سڳو تاں تساں سر انج کرݨا۔ بسم اللہ، ساݙے حوصلے ودھ ویندن۔ ہاں، تساں ٻولو، ساکوں بھلے ہوئے ڳالھاں یاد آندیاں۔ تساں چپ چا کرو تاں وݙے سلطاناں دیاں تلیاں ہی تاں نہیں لڳدیاں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ 14 دا صدقہ۔ فرمائے نے، اچھا، 10 سال ڈھیر ہن، کوئی 1 سال آلا ڳول ݙے۔ حالت کفر تے رہیا ہووے۔ ویسے او لفظ میں نہ آہدا پیا جیندے نال میݙا ہاں بھریندا ہے۔ آہدا ہاں۔ ڄاݨے نہیں، کوئی نہیں۔ ڄاݨے اچھا ایہو جیہاں کوئی ڳول ݙے جیڑھا 1 گھنٹہ کراڑ رہیا ہووے۔ ہݨ تہاݙا ہی ہاں بھرے۔ ہاں۔ منبر دی قسم ہے، علی دا دشمن کراڑ توں ہی ودھ ڳیا۔ حیدری۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ڄاݨے نہیں، اوں آکھے بس ہݨ ڳالھ اتھائیں مک ڳئی ہے۔ تریہاں جائیں تے تیں نہیں کیتی ہے، کتھائیں تاں ہا کریں ہا۔ نہیں لدھا تاں نہیں کیتی آ نا، ڄاݨے جی ہا۔ اوں آکھے، او اللہ دا بندہ، جیڑھے 40 سال دے بعد کلمہ پڑھدے پئے نے، پہلے کون ہن؟ اللہ اے منصب معصوم کوں ݙیندا ہے۔ اساݙے عقیدے دے وچ عصمت شرط ہے جیڑھا اللہ دی طرفوں بݨ کے آندا ہے۔ ایہا وجہ ہے کہ مخلوق نہیں بݨا سڳدی۔ وربک یخلق ما یشاء ویختار۔ اے تیرے رب دے فیصلے ہن۔ پیدا وی اوہو کریندا ہے، اس توں علاوہ ٻیا ہور کوئی پیدا نہیں کریندا۔ اگر کسی ہور دا کوئی آہدا ہے، او غلط ودا آہدا ہے، اس دا کوئی ہور مسلک ہوسی، او 14 دے دروازے دا سچا غلام نہیں، اس واسطے جو اے ڳل 14 نہیں فرمائی۔ 14 جیڑھی توحید ݙسائی ہے، اس دے وچ ہکو لفظ فرمائے نے، خالق ایک ہے۔ وربک یخلق، پیدا اوہو کریندا ہے۔ جیڑھا پیدا کریندا ہے، زندگی او ݙیندا ہے۔ اور جس پیدا کیتا ہے تے زندگی ݙتی ہے، اس آکھیا کہیں کولوں بلیک میل نہ تھیویں، کہیں کول ݙریں نہیں، جھکیں نہیں۔ ہاں، میݙی ناراضگی مل گھن کے تے مخلوق دیاں مرضیاں نہ گھنیں۔ مخلوق کوں ناراض کر کے تے میݙی مرضی گھن گھدی ہوئی تے تیکوں ہور چاہیدا کیا ہے؟ ہیں؟ اللہ اکبر۔ جتھے ایہو جیہاں عظمت آل محمد خالق دی بیان فرمائے، جنہاں دے دل روشن ہن، قلب منور ہن۔ حضور تے اے واضح ہو ڳئی ہے، وربک یخلق ما یشاء، جو کجھ چاہوے، ویختار، ول انہاں دے وچوں چُݨ وی گھندا ہے۔ انہاں دے وچوں بہت ہی سوہݨا جملہ آ ڳئے، لیکن میݙا ہاں نہیں بھرا، میں کہ میں ریپیٹ کریساں۔ انہاں فرمائے، اے 5، 12، 14، اے وی اللہ دی مخلوق، تے اساں وی اللہ دی مخلوق۔ اساں پست، او اعلیٰ تے ارفع۔ میݙا ہاں نہیں بھرا، میں کہ ریپیٹ کریساں۔ ہیں؟ اور ریپیٹ کر رہیا ہاں۔ اور اسے عقیدے تے مرݨا چاہنا تے اسے تے اٹھیوݨا چاہنا۔ اللہ دی ذات نے مخلوقاں پیدا کیتیاں، لیکن جتنیاں کیتیاں نے، انہاں دی مثال ہے، انہاں 14 دی مثال کوئی نہیں۔ جیویں او آپ ہک ہووݨ اچ بے مثال ہے، اے 14 ہووݨ اچ بے مثال ہے۔ اللہ دی ذات تہاکوں سلامت رکھے۔ تو معصوم، اساݙے عقیدے دے وچ شرط ہے، معیوب ہادی نہیں بݨ سڳدا۔ ہیں؟ اس واسطے جو ہادی لے ونڄݨے جنت اچ۔ تے جیڑھا جنت ہی لے کے جا رہیا ہے تے پہلے او رستہ آیا ڳیا ہی کھڑا ہووے۔ اے تاں پچھلے دے پلے کئی شے ہووے تے او اوندے مونڈھے تے ہتھ رکھے نا بھئی اڳوں جو لیڈ کیتی وینا ہے تے سربراہی کیتی وینا ہے تے اڳوں اے اݨ ݙٹھا رستہ۔ اساکوں تاں پچھلے عالم ذرہ آلے بھل ڳئے۔ عالم ارواح دا پتہ کوئی نہیں۔ عالم شکم مادر دے 10 مہینے سݨے سے۔ اے ہے عالم دنیا، اڳوں ہے عالم برزخ، اڳوں اسی عالم محشر، جتھے فیصلہ تھیوݨا ہے جو حسین دے نور چوں پیدا تھئی ہوئی جنت اچ کئیں ونڄݨا ہے تے وݙے گھر کئیں ونڄݨا ہے۔ ٹائم تھوڑا ہے، میں ترکھا ہو ڳیا جی۔ مولا تہاکوں سلامت رکھے۔ بہرحال گھنٹہ میں کوئی نہ پڑھدا، میں پڑھدے تے 35، 40 منٹ میں چھڑے نا۔ اے خان صاحب اور بیٹھن تے انہاں کیتا این ہو جو تو میݙے تے وارا نہ پڑھ ݙیویں۔ اللہ دی ذات تہاکوں سلامت رکھے، 14 دا صدقہ۔ تے میں اپݨی گفتگو کوں اڑیں کیتی آنا، ذات توحید دی معرفت جیویں علی کوں ہے، ایویں کائنات اچ کہیں کوں کوئی نہیں۔ موسیٰ آکھیا، میݙی قوم آہدی ہے ݙیکھݨا چاہندے ہیں۔ اللہ فرمائے، نہ ایں دنیا اچ ݙیکھ سڳدے ہو، نہ اتھاں ݙیکھ سڳسو۔ یعنی قرآن مجید دی آیت ہے، ہرگز نہیں دیکھ سکو گے۔ اللہ دی بھری کائنات اچ اے تیرا مرشد علی ہے، کیوں نہیں ݙیکھ سڳدے؟ حجابات ہن۔ نہ حجابات ہٹ سڳدن۔ قلت الالسن عن غایۃ صفتہ والعقول عن کنہ معرفتہ۔ زباناں اس دی مدح توں عاجز ہن، کن اس دے سمجھݨ توں عاجز ہن، عقل انہاں دی معرفت توں عاجز ہے۔ لیکن اگر او پردے ہٹا ݙتے ونڄن، لو کشف الغطاء، جیڑھے نہیں ہٹݨے، میݙا آقا علی، تیݙا مرشد علی فرمیندا ہے، اگر او پردے ہٹا وی ݙتے ونڄن، تے پردے ہٹݨ توں پہلے تے پردے ہٹݨ دے بعد میں علی دے ایمان دے وچ ذرہ برابر وی فرق کوئی نہیں۔ میرے یقین دے وچ ذرہ برابر دی فرق کوئی نہیں۔ علی اللہ دا مخفی راز ہے۔ کئی کئی بندے بس اے جیہاں فضائل جو سݨن پچھے ترکھے ہوئے۔ نہ نہ، تریکھا نہیں ہووݨا چاہیدا، اتھائیں رک جتھاں علی تیکوں روکے۔ علی توں اڳاں نہ ونڄیں۔ جے علی توں اڳاں ویسیں، پچھے علی تیکوں چھوڑ ݙیسی۔ ہیں، اسے واسطے تاں مصطفیٰ غدیر دے وچ جیڑھے اڳے ہن، انہاں کوں پچھاں لائس۔ جیڑھے پچھاں ہن، انہاں نے انتظار کیتی۔ جیڑھا نال نال راہسی، اوہو تمسک ہے۔ اگر فارورڈ تھیسو پچھے، آ تساں اساݙے نہ راہسو۔ جو کجھ آل محمد فرمائے، اوہو کجھ قرآن ݙسائے، تے جو کجھ قرآن بیان کیتا ہے، اوہو کجھ آل محمد دی سیرت ہے۔ ولکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ مجسم اسلام ہے زہرا دا بابا۔ سب توں پہلی تخلیق اس دی نور دی۔ فرمیندن، سب توں پہلے اللہ دی ذات نے میں محمد دے نور کوں خلق کیتا ہے۔ او فرمیندے کہ مجسم اسلام ݙیکھݨا ہووے تاں میں مصطفیٰ کوں ݙیکھاں۔ ولکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ اللہ فرمائے، مجسم اسلام ݙیکھسو تاں تہاکوں مصطفیٰ دے وجود ذی جود وچ نظر آسی۔ ہیں جی، اس کیا درس ݙتے؟ لڑائی جھڳڑے دا؟ قتل و غارت دا؟ نہیں، امن تے آشتی دا، محبت تے پیار دا۔ کیڑھے معاشرے چ ہن؟ جیڑھے وحشی ہن، غیر مہذب، پست تے دنی، جاہل، بے خبر، یعنی تمام تر پست جتنیاں خصلتاں ہن، اس معاشرے چ موجود ہن۔ تے اس دے وچ اللہ دی ذات نے ہادی بݨا کے اس ہستی کوں بھیجا ہے، جیڑھی نبیاں دی سلطان ہے جی۔ ہیں جی؟ ہݨ وی ہن بعض بندے سر پھرے، ضعیفاں نال مذاق کریسن، اندھاں دے نال مذاق کریسن، اپاہج ہوسی، لولا ہوسی، حقارت دی نگاہ نال ݙیکھسن۔ اے ماحول معاشرہ اس وقت وی ہئی۔ تے او ایہو جیہاں ہن، ٻڈھڑی گٹھ چائی کھڑی ہئی، ٻدھی کھڑی ہئی، یا وزن توں چوکھی، تے آپ اٹھا نہ سڳدی۔ جیڑھے آندے ویندے کوں جو آہدی ہئی جو میکوں اے چوا چا، دی ٹھوکر مریندن تے آہدن چا نہ سڳدی تے ٻدھی کیوں ہوئی آ؟ ہیں؟ چا نہ سڳدی تے ٻدھی کیوں آئی؟ ٻئے کوں آکھیس، اوں آکھیا جی ایݙی لوڑ آہی تے بیٹے کوں نال لئی آئی ہوئی آ۔ اساں کوئی ساݙے نوکر ہے؟ یعنی اتنا غلط انہاں دا سلوک۔ ہک مثال ہے، ایہو جیہاں کافی مثالاں تذکرے ملدن، جیندے وچ انوار مصطفیٰ دی جھلک نظر آندی ہے۔ عالمین دی رحمت نیڑے آئی ہے۔ اے میری مدد کر تے میکوں چوا۔ رحمت دے لب ہلن، متحرک ہوئن تے فرمائن، تیکوں چاواں یا میں آپ چاواں؟ تساں سبحان اللہ کیتا نا؟ او ہے کافر، ہے مشرک، لیکن اس دی ڳل کوئی زمین تے نہیں سٹݨا چاہیدا۔ بے ساختہ زبان وچ جیڑھا لفظ نکلا ہے، او اے ہے کہ اس گٹھ دے پاسے نہیں ݙٹھا۔ او چہرہ تکݨ کھڑ ڳئی ہے تے آہدی ہے، جݙاں تیݙا اتنا خلق عظیم ہے، تیݙا رویہ اتنا حسین ہے، لفظ اڳلا ہے۔ میں رک رک کے چاہندا پیاں تساں کوں انہاں بلندیاں تے گھن ونڄاں، جنہاں بلندیاں تے اللہ دی ذات نے تہاکوں 14 عطا کر کے پہنچائے۔ ہے کافرا، ہے مشرکا، چہرے توں ݙیکھ کے آہدی ہے، جݙاں تیݙا اے سلوک اتنا عظیم تے حسین ہے، او جھولی کتنی عظیم ہوسی جیڑھی تیکوں پلیندی رہ ڳئی ہے۔ حیدری، ڳل دور دی آئی۔ بسم اللہ، ڳل دور دی آئی۔ صاحبان تے مولا دے بلبل ہݨ ڈھیر تھیوݨ لڳ ڳئے۔ تے میں انشاءاللہ بس اتھاں ہی مکیندا پیاں، بانیاں دی فرمائش وت کرائی۔ ٹھیک ہے جی، اللہ دی ذات تہاکوں سلامت رکھے۔ 14 دا صدقہ، بسم اللہ۔ جی آیاں نوں۔ قبلہ سائیں، ہماری طرف سے سلامت۔ بسم اللہ۔ بسم اللہ، وسدے رہو، سلامت رہو، انشاءاللہ تہاݙی تعمیل ہو ویسی۔ بسم اللہ، وسدے رہو، سلامت رہو۔ بہت دور دی ڳالھ کیتس۔ اڄ دا جاہل اگر پلے عقل دا کوئی ماسا رتی وی ہویا، ہیں؟ ہاں، کہیں پالا ہئی مصطفیٰ کوں؟ بچپنے دی ہو ڳیا یتیم، جیڑھا پلیندا رہے۔ ہیں، اڄ دا بے غیرت کلمہ گو آہدا ہے۔ او کافر ہئی، او کافر آہدی کھڑی ہے، او عظیم جھولی کتنی ہے جیڑھی تیکوں پلیندی رہ ڳئی ہے۔ ہے جی؟ حیدری۔ ہیں جی؟ اس آکھے، اے وت چا سہی، میݙے کولوں وت او کرایہ دے پیسے کوئی نہیں، اجرت دے۔ اڄ کل تاں ماحول ہی ٻیا ہے نا، او آہدے ہک دفعہ ہتھ لاوے تیݙے ڳٹ اچ۔ ہیں جی؟ اس آکھیا، میݙے کول پیسے اجرت دے۔ حضور فرمیندن تے میں کوئی مطالبہ کیتا ہے؟ ونڄݨا کتھے ہے؟ مکے دے ٻاہر۔ اُݙے کیوں جا رہے؟ آبادی اتھے، اوندے پیکاں دا گھر ہے۔ خیر ہووے، یعنی خیر ہووے تو اتھائیں رہواں، خیر کوئی نہیں نا۔ حضور سر تے چا اٹھائی ہے۔ حضور فرمائے، مطلب ݙسا، او کیا خیر کیڑھی کوئی نہیں۔ ادی اتھاں آیا ودا ہک جادوگر۔ جادوگر کیا کریندا ہے؟ او کوئی اپݨا ہک ودا منویندا ہے جیڑھا ݙسدا ہی کوئی نہیں۔ سارے جیڑھے ݙسدے کھڑے ہن، او آہدے اے کوڑے۔ اوندا ݙسدا ہی کوئی نہیں تے آہدے او سچا ہے۔ تے جادوگر کیوں آکھے؟ اے تے جادو نہیں۔ او آکھے جادوگر ایں واسطے جو جیڑھا اوندے اڳے ونڄے، اسے دا تھی ویندا ہے۔ میں اسے واسطے نسی وینی ہاں۔ نہ سامݨے منہ متھے لڳساں تے نہ اوندی بݨساں۔ تے ہݨ ایویں کرایہ خرچہ ہݨ تے میں تیکوں کوئی نہیں ݙتا تے تیں میݙے نال بھلائی تاں ٻہوں کیتی ہے۔ تے چلو اوندے بدلے وت تیں کوئی نصیحت کرینی ہے، میں ویندی پئی ہاں، توں تاں پچھاں ول ویسیں، اوندے متھے نہ لڳیں۔ توں ہی اسے دا تھی ویسیں۔ اوݙوں گھر ہی نیڑے آ ڳئے تے او ڳٹھ ہی لہا ݙتی۔ حضور فرمایا، تیں اوندا ناں تاں کوئی نہیں ݙسا۔ ناں تاں ݙس نا۔ اوں آکھیا، اوندا ناں؟ او اوندا ناں ݙسا تے ہݨ میں جو ویندی پئی ہاں تے ساریاں زنانیاں اتھاں میکوں ملسن تے آکھسن، اے چا تاں نہ سڳدی تے کوئی تیکوں پچا ڳئی ہے تے پچھسن کرایہ خرچہ تے میں آکھساں مفت، ناں کیا ہئی تے اگر میں آکھاں جو میں ناں تاں نہیں پچھا تاں آکھسن ایویں ہائیں وݙی نک کپی۔ میں یار کچھی والی سرائیکی نہ پڑھاں، میں تاں ہاں نہیں بھریندا۔ مولا تیݙے اس گلشن کوں سلامت رکھے۔ بی بی the گلشن۔ ایویں اے تے ناں تاں میں ہی تیݙے کول نہیں پچھا۔ توں جادوگر دا پچھدا ہیں۔ تے میں تیݙا پچھدی ہاں جو میں اڳے کیڑھا جواب ݙیساں؟ ہݨ ایویں ہے، توں نہ ݙسا۔ حضور فرمائے، میں ݙسیساں، لکیساں نہیں۔ اڳے مفت بغیر اجرت دے تیݙے نال اتنا کیتے تے نہ لکینا۔ لیکن پہلے اوں جادوگر دا ناں توں ݙسا۔ آہدی ایویں جیڑھا میں سݨے تے پکائی ودی ہاں نا، اس دا ناں ہے محمد۔ اس دا ناں ہے محمد۔ حضور فرمائے، جیکوں جادوگر آہدی ودی نے تے محمد ناں ہے، اوہو تاں میں ہاں۔ قدماں تے ڈھہہ پئی ہے۔ آہدی، اللہ دا دین سکھا، اپݨا کلمہ پڑھا۔ حیدری۔ جیڑھے محمد دے پیار نال کلمے پڑھائے، اسے محمد دی دھی دے گھر کوں اجاڑے نے۔ ول پتہ لڳے کلمہ سچا کئیں پڑھے تے کوڑا کئیں۔ اسے واسطے آکھا ویندا ہے، اسلام کوں اتنا کافراں تے مشرکاں نقصان نہیں پہنچایا جتنا منافقاں پہنچایا۔ بے غیرت کلمہ نہ پڑھے نال۔ کلمہ پڑھے نے، دھوکا ݙتا نے معاشرے کوں۔ نبی ڄاݨدا ہئی، نبی صاحب علم ہوندا ہے۔ میݙے نال جتنے ٻیٹھن، کون کون تے کیڑھے کیڑھے معیار اچ ہن۔ ایمان دے ہن 10 درجے۔ اے وی ڄاݨدے ہن تے ݙسائی نے جو 10ویں تے کون ہے، 9ویں تے کون ہے، 8ویں تے کون ہے۔ ہاں، تے جیڑھا ہے، زندہ باد، ویلھا کون ہے؟ ہیں؟ سر ݙیوا ݙتی نے۔ جزاکم اللہ۔ ہیں، ڄاݨدے ہن۔ جھوٹے کلمے پڑھ کے تے دھوکے۔ انج اڄاڑے نے، انج اڄاڑے نے جو قبراں نال قبراں نہیں بݨ سڳیاں۔ قبراں نال قبراں۔ میں شریفاں دی محفل اچ پڑھ رہیا ہاں، ساݙا سنی ہووے، شیعہ ہووے، کوئی ہووے، اتھاں رہندا ہووے، اوندا کوئی فوتگی تھیوے، تے او منتخب اسے قبرستان کوں کریندن جتھاں پہلے دفن تھئے پئے ہو۔ جھنگ شہر ہے، چار، پنج، چھی، ست ہوسن قبرستان۔ فوتگی تھیوے تے انج نہیں بھئی کہیں دفنا چھوڑو، نہ، آہدن آبائی قبرستان، جتھاں ساݙے وݙیرے دفن ہن، اساں اتھائیں دفنیسوں۔ ملک توں ٻاہر مرے، اس دی میت، لاش منگویسن گھر، غسل، کفن، جنازہ، اتھائیں دفنا۔ نہیں، نہیں، اساں وطن تے، تے اپݨے آبائی قبرستان اچ۔ تیکوں اپݨا نال ایݙا پیار ہے، جیندا کلمہ ودا پڑھدیں کݙاہیں اوندی اولاد دے بارے سوچئی؟ لفظ پڑھاں تہاݙی اجازت نال؟ ہیں، انہاں دیاں تے قبراں نال قبراں نہیں بݨݨ ݙتیاں۔ ماء مدینے، پیو نجف، بھرا کربلا تے بھیݨ شام۔ لفظ کوں کھولاں، کھولاں۔ ماء مدینے تے قبر نہیں لبھدی۔ اگر کوئی پچھے سہی، یار کوئی نشانی ݙسو، آہدن ݙینہہ کوں نشانی اوکھی لبھسی آ، رات کوں سوکھی لبھسی آ۔ کیڑھی؟ لڳا ونڄ مدینے، جتھاں اندھارا ہووے، شاید اتھائیں قبر ہوسی۔ لکھاں روپے بھر کے ویندن، روندے ولدن۔ کیوں ودا رونے؟ مبارک ہووی، زواری کر آئیں 13 معصوماں دی، تے روندا ودیں۔ آہدے یار روندا وداں، پاندھی ٻہوں کیتم، خرچ ڈھیر کیتم۔ اوندی قبر تاں نہیں لدھی جیندے پتر کُس ڳئے تے دھیاں رل ڳئیاں۔ دل آہدا اوندی قبر تے ونڄ کے ہتھ رکھیساں تے آکھساں، ٻچڑاں دی مکاݨ ہووی، دھیاں دے اڄڑݨ دی مکاݨ ہووی۔ نہیں لدھی۔ ہاں، لبھسی اس ویلے جݙاں وارث آسی۔ راتی لفظ میں اے سݨیا راتی، غالباً شہنشاہ نقوی پڑھ رہے ہن راتی، بے وس میݙی اکھ اچوں آنسو نکل آئے۔ اوں آکھیا، جیلے دیوار تے دروازے دے درمیان آئی ہے نا، دیوار تے دروازے دے درمیان آئی ہے، اس ویلے آکھیا سی، یا مہدی۔ ڄاݨدی ہئی جیڑھے میݙے اتے ظلم پئے تھیندے ہن، انہاں دے بدلے میݙا ٻارہواں گھنسی۔ ہیں؟ یابن الطلقاء، آزاد کردہ دی اولاد، ایویں تاں کونا میں آکھاں۔ منبر دی قسم ہے، جݙاں مدینے والا آئیاں بتول دیاں دھیاں، عام طور تے وݙی سیݨ دا ویݨ پڑھا ویندے، چھوٹی سیݨ دے ویݨ کوں چھوڑ ݙتا ویندے۔ ولا گھر دی حویلی پڑھی ویندی ہے، ولا ماء دی قبر دو آوݨ پڑھا ویندے۔ اے جیڑھا ویݨ میں چھوٹی سیݨ دا پڑھے نا، وݙی سیݨ تاں آکھے، یا جدہ، انی ناعیۃ الیک بالحسین۔ نانا، میں بھرا دی موت دی خبر گھن آئی ہاں۔ تے قبر ہلݨ لڳ ڳئی۔ آہدی، توں خبر سݨ کے تے کتنا بے چین تھی ڳئیں، میں تاں 70 قدم توں ݙیہدی رہ ڳئی ہاں۔ جیڑھا حرامی مارݨ آلا ہئی، اوں منہ نہیں کیتا ہے جیݙے میݙا خیمہ ہئی۔ ہک ضرب مار کے سڄے ٹر پوندا ہئی، ٻئی ضرب مار کے کھٻے ٹر پوندا ہئی۔ منبر دی قسم ہے، جیڑھی چھوٹی سیݨ ہے نا، اس وقت دل اپݨا ویݨ پڑھے، کیونکہ معیار ہے اس مجمع دا، میݙا دل چاہندا ہے میں ضرور پڑھاں۔ آہدی، نانا، 8 ہجری کوں جیڑھے مجرم دی ہتھ چوں رسیاں کھول کے تیں آزاد کیتا ہئی نا، اسے دا پوترا تخت تے ہئی، تیریاں دھیاں دے ہتھ وچ رسیاں۔ سمجھ ڳئے ہو، سمجھ ڳئے ہو، سمجھ ڳئے ہو۔ تیرا معیار ہے، تیرا معیار ہے۔ ہیں جی؟ سبزواری صاحب جیڑھی گفتگو کر ڳئے نا، اے اسے دا میں تسلسل کھڑا پڑھدا۔ ہیں؟ منبر دی قسم ہے، وطن تے جو ول ڳئی ہے، عالیہ روندی رہ ڳئی ہے۔ مستوراں آندیاں ہن پرچاوݨ، اظہار کر ٻیٹھی، ݙو درد نہ بھلسن، نہ کفن دے بنداں چ بھلسن، نہ قبر دیاں کندھاں چ بھلسن۔ پچھو نے کیڑھے؟ چٹے ݙینہہ کوں بھرا ماریا ڳئی، جوڑی کُس ڳئی آ۔ اکبر دیاں سوہݨا مؤذن تے بانگ آ، او وی جئیں تے ماݨ آوی پرداں دا ضامن، جیندی زندگی دے وچ ڈھیر سارے ایہو جیہاں ہن جنہاں دی اکھیں چ نیندر حرام آئی، جیندے ݙر توں سم نہ سڳدیاں۔ ݙاہویں دی دیگر دے بعد حسین ایہو ݙکھاں دا بھرا ویݨ چا کیتا، غازی، تیݙے ٹر ونڄݨ دے بعد جیڑھے تیݙے ݙر کن نہ سمدے او رڄ کے نندراں کریسن۔ جیڑھے تیݙے سایاں تلے سمدیاں ہن، انہاں دیاں نندراں ختم تھی ویسن۔ بھلا ہونے یار، سوہݨی لڳدی ہے او اکھ جیڑھی ایں ذکر اچ رو پووے۔ میں اپݨی اکھ نال اے روایت پڑھی ہے۔ جنت کوں اللہ خلق حسین دے نور اچ کیتا ہے۔ سب توں پہلے ایندے اچ قدم وی حسین دی اماں دا ونڄݨا ہے۔ ندائے توحید آسی، تیݙے ٻچڑے دے نور اچ میں خلق کیتی ہے، پہلا اپݨا قدم مبارک داخل کر۔ رکی کھڑی رہسی۔ ندائے محشر کوں ݙکھیسی، اللہ اے کون ہے؟ اتھائیں ہک لفظ میں رہندا پئے، او پڑھی ونڄاں۔ کجھ ایہو جیہاں جہنمی ہن، جیڑھے جہنم دے پاسے خازنین جہنم پکڑ کے گھدی ویندے ہوسن۔ قریب پہنچن، ندائے توحید آسی، انہاں کوں روکو۔ کیوں؟ بس انہاں کوں واپس کرو، جنت بھیڄیندے ہیں۔ کیوں؟ میں ایں واسطے لفظ نہ پیا پڑھدا پیا جیویں جیندی مرضی آوے، ماری کٹی چائی آوے، نہ حلال ہے، نہ حرام ہے، نہ واجب ہے، نہ مستحب ہے، نہ مکروہ ہے۔ 14 دا لڳدا اوہو بندہ جیڑھا نمازی ہووے تے فرمانبردار ہووے تے نال عزادار ہووے۔ ہیں؟ ہاں، صرف زبان ݙتی ودا ہووے تے کردار دے وچوں کوئی خوشبو حسینیت دی نہ آوے، اس کوں حسین اپݨا بݨیندا ہی کوئی نہیں۔ میں اس واسطے ݙسیندا پیاں تیݙی قیمت کتنی ہے۔ جیڑھا قیمتی ہووے، او اپݨی قیمت دا ہی محافظ بݨدا ہے۔ نہیں ونڄݨا انہاں جہنم، واپس کرو، انہاں دا مقام جنت۔ وجہ ندائے توحید آسی، انہاں دے دل اچ زہرا دے نال محبت کرݨ والاں دی محبت آئی۔ یعنی تیݙے او ہمسائے جیڑھے تیݙے نال محبت کریندن نا، انہاں دے واسطے گنجائش اللہ کڈھیسی۔ ہاں تے اے تیں ݙساوݨ ہے جو محبت سچی کیڑھی ہے۔ داخل تھی، تیݙے ٻچڑے دے نور چوں خلق کیتی، رکی کھڑی رہسی، کیوں نہیں ویندی؟ رو کے آکھسی، میݙا اللہ کیویں ونڄاں، میݙے ٻچڑے دے عزادار رووݨ والے ٻاہر کھڑے ہن۔ اے زواری دے ہݨ سݨدے پئے، زواری دے فضائل سݨدے پئے وے۔ میں اپݨیاں اکھاں نال پڑھے، جیڑھا حسین دا زوار ٻیٹھے، اپݨی زواری دی حفاظت کر کردار دے نال، اپݨی اکھیں نال پڑھیم۔ عالم محشر دے وچ اللہ فرمیسی، اے جیڑھے مجرم کھڑن نا، انہاں دے وچوں چونکہ توں حسین دا زوار ہے، 700 بندے دا ہتھ توں نپیندا ونڄ تے جہنم میں حرام کریندا وینداں۔ تیݙی کتنی قیمت ہے؟ اپݨی حفاظت کر۔ منبر دی قسم ہے۔ جیلے انہاں مستوراں پچھے نا، او کیڑھے ݙو ݙکھ ہن تے درد ہن جیڑھے نہ کفن دے بنداں اچ توں بھلسیں تے نہ قبر دیاں کندھاں اچ بھلسیں۔ بی بی رو کے آہدی ہے، پہلا ݙکھ ہے جو واہندے دریا دے کنارے تے میݙا بھرا تسا ماریا ڳئے۔ ݙوجھا، فرمیندی ہے، میں زندگی دیاں جتنیاں نمازاں پڑھیاں نا، او میں اول وقت اچ پڑھیاں۔ نماز دا وقت داخل تھئے، میں بنت علی نماز ادا کیتی۔ گھر اچ ہم، بھاویں سفراں اچ ہم، میݙی زندگی دیاں صرف دو نمازاں ہن جیڑھیاں میں اول وقت اچ نہیں پڑھ سڳی۔ میکوں ڈھل تھی ڳئی ہے، میکوں دیر تھی ڳئی ہے، پڑھیاں ہن، لیکن دیر دے بعد میں پڑھیاں۔ انہیں پچھیا، او کیڑھیاں نمازاں ہن؟ بی بی آہدی ہے، شام غریباں دی، مغرب تے عشاء دی نماز۔ اللہ یار تیݙے ویڑھے وسدا رکھے۔ ہاں، ایہ شام غریب ہوندی نے، جݙاں بلب بجھا چھوڑے نے۔ ہاں، آکھی سہی کوئی ببلا بالا تے نہیں یار، اڄ شام غریب ہے، یاراں دی رات ہے۔ گوانڈھیاں کوں پتہ لڳ ڳئے ونڄے جو انہاں دے گھر جو اندھارا ہے تاں کوئی نقصان تھی ڳیا ہوسی۔ کیوں ڈھل تھئی ہے؟ بی بی آہدی ہے، میں رجھ ڳئی ہم۔ اے سرائیکی دا لفظ ہے، یقیناً او سمجھ ڳئے ہوسن۔ او مستور آہدی ہے جیندے کم ڈھیر ہوون تے کرݨ آلی کلہی ہووے۔ بھراواں دے سم ونڄݨ دے بعد رات آ ڳئی ہے یاراں دی۔ رلے ہوئے ٻال ہی میں ڳولݨے ہن۔ مستوراں کوں صبر ہی میں سمجھاوݨا ہئی۔ یتیماں کوں میں اکٹھا کرݨا ہئی۔ بیمار کوں کنڈ تے چا کے گھنݨا ہئی۔ منبر دی قسم ہے، ٻہوں مختصر پیا کرینداں۔ اگر کہیں دے گھر کوئی فوتگی تھیوے، بھاویں ٻچہ 6 مہیناں دا ہووے، رات تے دن دے وچ بڑا فرق ہے۔ اوں ماء دا دن سوکھا لنگھدا ہے، رات وݙی اوکھی نبھدی ہے۔ اوندے سمݨ دی جاہ ݙیندی ہے، ݙکھے ݙکھے ویݨ کریندی ہے۔ ہمسائے اپݨیاں مستوراں کوں آہدن، اڄ اوں تے ݙکھ ہے، کل تہاݙے تے آسی، ونڄو کوئی جھٹ ٻہہ آؤ۔ آسے پاسے دیاں ڳلاں کر کے اوندا دل بہلاؤ، اوکوں لقمہ کھواؤ، اوکوں پاݨی پیواؤ۔ منبر دی قسم ہے، اساݙا سلوک تے وسیب تاں انج ہوندا ہے۔ میں تیݙے کولوں پچھداں، کربلا کتنیاں ماواں ہن جنہاں دے پتر کُس ڳئے ہن؟ انہاں کوں پرچاوݨ آلا کوݨ ہئی؟ انہاں کوں صبر ݙیواوݨ آلا کوݨ ہئی؟ ایہا علی دی دھی ہئی۔ اساݙیاں جتنیاں آنیاں ہن، او اپݨے ٻالاں کوں کھوا پلا کے، سما کے ٹردیاں ہن جو پچھوں روویں نہیں۔ جیڑھی یاراں دی رات صبر ودی سمجھیندی ہے، منبر دی قسم ہے، ایندی جوڑی کُس ڳئی ہئی۔ رات ودھ نہیں ڳیا حصہ بھیݨ دا۔ بسم اللہ، بسم اللہ، میں ہر عزادار دیاں جتیاں دے تلے آوݨ والی خاک دا ہی نوکر ہاں۔ تیݙی ہنج پسند آ ڳئی حسین دی ماں کوں، میݙی بخشش آسان ہے۔ منبر دی قسم، ہک ہک مستور کوں دلاسا ݙیندی ہے، صبر سمجھیندی ہے، پیار ݙیندی ہے، حوصلہ ݙیویندی ہے۔ جنہاں دے گم تھی ڳئن، انہاں کوں ڳول ڳول کے ݙیندی ہے۔ جیڑھیاں نہیں ملیاں، انہاں کن پچھدی آئی، تیݙے ٻال پورے ہن؟ پچھدی آئی ہے، پچھدی آئی ہے۔ ہک جاہ تے آئی ہے، پچھے، تیݙے ٻال پورے ہن؟ ناں نہ چیندا، اشارہ ݙینا۔ او ماں جھولی چائی ٻیٹھی آئی، اللہ ڄاݨے ویݨ کتنا ݙکھا آئی۔ جیلے عالیہ پچھے، تیݙے ٻال پورے ہن؟ جھولی چھڈ چھوڑی ہے۔ روندی ہوئی اٹھی کھڑی ہے، آہدی، علی دی دھی، جیڑھا کم توں ودی کرینی ہے، اے تاں او کرینی ہن جیندے گھر دو خیر ہووے۔ نہ پچھیا، میں نہ ݙساں۔ جݙاں پچھ گھدئی ہݨ لکیندی کوئے نہ۔ جیڑھے ویلے دے خیمے ٻݙدے ودے آئن، اس ویلے دا ڳلینی آں، میکوں معصومہ نہیں لبھدی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میکوں معصومہ نہیں لبھدی۔ ہکل ݙتس، کلثوم بھیݨ جلدی آ۔ ݙوہیں بھیݨیں ٹریاں۔ او چٹے والاں آلی پچھوں بھڄ پئی ہے، آہدی ہے، زندگی تاں توں منگدی آئے۔ اڄ تساں پچھوں ٹرو، میں اڳوں ٹرساں، ہکلاں میں مریساں، ڳلیساں میں۔ ناہی پئی ملدی، نگاہ پئی ہے۔ اماں گھوڑے سوار ہے، میں نہیں ڄاݨدا کون آئی۔ کوئی فرشتہ آئی، نبی آئی، ولی آئی، کون آئی؟ میں صرف اس روایت دا ترجمہ کرنا ہے۔ ایندے کولوں پچھ۔ پاکاں دی دھی رستے تے آئی، آہدی ہے، یا شیخ، هل رأيت صبية؟ کوئی ٻچی ݙٹھی آ؟ آہدے، ما رأيت، میں ݙٹھی تاں کوئی نہیں۔ وظننت، میݙا گمان ہے ٻچی ایں پاسے ہوسی۔ بھیݨیں پچھدیاں، اماں ایندے کولوں پچھ، گمان کیوں کریندیں؟ آہدے، میں تسا، میݙا حیوان تسا ہئی، میں دریا دے کنارے ڳیاں۔ میں پاݨی یکبارگی پیتا ہے، میݙا حیوان رک رک کے پیندا ہئی، مڑ مڑ کے ایݙائیں ݙیہدا ہئی۔ میں کن لائن، ویݨ پیاں نیان، بابا در لہہ ڳئے۔ بابا چادراں لٹیاں ڳئیاں۔ بابا میݙیاں پھپھیاں کوں چھپݨ دی جاہ نہیں لبھدی۔ تیݙے سینے اچ کوئی پتھر ہے؟ ٹر پئیاں انہوں نائیں۔ دور توں نگاہ پئی ہے۔ ذمہ داری سید جان علی کاظمی حفظہم اللہ دی۔ حالے 11 قدم دور ودی آئی، نگاہ پئے ڳئی پیو دے پیراں تے، سر رکھ کے ستی پئی آئی۔ بے ساختہ منہ چوں لفظ نکلا ہے، سکینہ، سکینہ۔ جیلے تریجھی دفعہ ہکل بی بی ݙتی ہے، کپے ہوئے ڳل اچوں آواز آئی ہے، ہولے الا، وݙی اوکھاں نال سمیندا ریہاں۔ آہدی، بابا میݙے کن درد کرے۔ ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، جتنا نصیب ہے۔ غیر ضروری لفظ میں کوئی نہ آݨیساں۔ بسم اللہ کراں، وسدے رہو، میݙی آخر تک نگاہ ہے۔ ٻیٹھن کھڑوتن، ڳلی چ ہن، اگر حق چلدی پئی ہے، او مظلوم ݙیہدے پئن۔ اساݙی غربت تے کہیں کوں درد پیا آندے۔ نیڑے ڳئی ہے۔ مجلس ہک جا تے میں پڑھی، پچھا انہیں سمدی تاں سینے تے آئی، پیراں تے۔ میں آکھے ڳلیندی تاں رہی ہوسی، لیکن وس جو کوئی نہیں لڳا۔ جائی آ لدھیس، آ کے چایس، ہاں نال لایس، منبر چھڑینا۔ ہاں نال لائس، چہرے توں دھوڑ صاف کیتی۔ آہدی، بیٹا، سنڄاݨݨ دے ݙو طریقے ہوندن، یا چہرے نال یا لباس نال۔ تیݙے بابے دا سر تے نال ہائی کوئی نہ، لباس چیر تے پتھر ہن۔ ڳولا کیویں یا؟ آہدی اے، پھپھی اماں، جݙاں خیمے ٻݙدے پئے ہن، میں سڄے کھٻے دوڑیاں، نہ چاچا غازی آئی، نہ بھائی اکبر آئی۔ میں ٹٻے تے چڑھ ڳئی آں، مقتل دے پاسے منہ کیتم، یا ابتاہ، ترے ہکلاں ݙتیم۔ میݙے بابے دی آواز اتھاؤں آئی ہے، الی، الی۔ جے ٻئی کائی جاہ نی آ لبھدی، میں ݙو لڳیا، میں تیݙا غریب۔